زوفلون ام دي ثقه وين يدخل ما خاف شنو راح يمن داك نسي قاري ياسمينا يا دامينيا دونك فوالا سي تري تري بيل شونسون دو كو لاكورداج انا موندول توجور تري تري امبورطون باش كنت تزيد مع المثل تفهم باسكو البيت ماشي اللي نكعاون يصح حفظنا تكث ما جيتار نتسكي نعم حكي لقا تخدمهم باش كنا نتعلم ثا واش تاقينا دونك كنمشي كي غاتخدمهم دوك لقا تكوردي من لا جيتار نون ان دو ميتون بلو با و تاع الموندي تسرس مدا دنونا في لا بروميير كازاكين تاكوردي نورمالمون على جيتار نون اكوردا جستوم دار باش تيزي مع مات تبع مثلا شتاكينات فغ هاد فغ تسهل فوالا اون فوا كو تاكوردي من جيتار نون تيزي مع باراسيت تبع ما باري سوفي دو ليكوتي بليزيور فوا دو سويفا بليزيور فوا باش كنا تيلي مينيما كو لي ديفيرونت فوس نيلين دونك فوالا جي اسي بارلي انا نعدي الرحيم كو ياسمينة علي دي ماريا نمشي الرحيم هوب لا C'est là déjà la partie guinéenne, le refrain again. C'est le mari du deuxième fil dans le vide. Gagner un autre par note, tu fais de n'importe quoi. Mais pour les débutants, c'est important parce que tu vois les mecs, tu vois les différentes notes, les fils à gagner. Une fois, tu as un appareil au fin de les notes, après en répétant, après tu as un autre, tu fais la flison d'arroi, tu as amélioré, tu as augmenté la vitesse, en même temps, tu as un autre, tu as un richer, tu as corrigé, tu as un autre, tu as un autre. Donc voilà, tu as un qui meurt, hop là! Thank you.
Voilà, ma ferme la vitesse. On a du fawagi. Voilà, vous l'avez dit. Merci, c'est Yarahim, Kouyasmina. Et puis à la prochaine fois. Ça, c'est tout.